أزول أزول كفلاوان السلام لكم داك تكازم وكني روارا. ايوي نقلع انوغال اساكي انوغال شكون قبل كان نروح نهكو كل كشنا غايتو كشبو بي يزيد يزيد ها شو شخص الض اليوم مي سمسا كنتورا لقا يغال كرا تيلمون مين تفاك نخدمها كتسامي تسامي تسامي فوسيو مي ما ثلاثة ديال ولا فايا ما عرفتش مش حيت فلوس فلوس المروك. نقلع ثورة نروح نسوم تاي سينا نوغال نروح روينا تا محمد لو رقشنا direction l'aéroport تي restaurant berbère l'équipe لا شا السوام اش السومه ساكي عمر بلا بصله بلا تومة بلا بصله بلا تومة. شكرا profitez طيجه ساكي قبل تغلى الباري. سامون جملو إذا يا أملو أملو. وكاين عاود c'est mélange l'huile d'argan باللوز سمنز. طحن كاوكاو. خمسة ملو. On maîtrise pas le même cabine. l'avion الريانير نهار تفيد زعما ماشو ميل 5 دقائق لا يوث partout راسنا دري بوس ايش بوفهم كيزيد ولا غير حشومه يحمى الحالة. l'avion ياك يا سخلع مشي كيديم ça va toujours نتراجع ديك شمدين كورا كي قدنا في يمكن لا خرا هنايا c'est secret professionnel ما يكش ما كي قال l'avion لا ما دنفع l'avion ويدفعوك العقل والو العقل كامل. اي شو كنتو راه خاطر كاين les sièges كيف كيف كنبوسو alternative donc كاين 30 كاين شحال 17 و 7 و 3 كل كوفي ما راه كاين غير يدفع لك. Flight number 8064 destination Marseille. ايوا راه لي مارسيل تصمت شطوح الحال parce que من نركب مراكش يحمى الحال دي طيش et en plus في الخمسة مراكش مازال الحال. يا حو